السلام عليكم، على سلامتكم مشتركي قناة أم نايلة. إن شاء الله كامل تكونوا بخير وعلى خير. مرحبا بكم، مرحبا بالمشتركين القدام، مرحبا بالمشتركات الجداد اللي راهم يدخلوا عندي. مرحبا بكم، نورتوني وفرحتوني، ربي يفرحكم ويفرح قلبكم. اليوم ثالث ايام رمضان، وهذا الروتين راح نتقاسمه معكم من الصباح حتى العشية، يعني حتى اللي نطم المواعن. نتمنى انكم تضربوا لي like و commentaire مشجع، اشتراك في القناة مع تفعيل الجرس ليصلكم كل ما هو جديد. هذه بلا ما نقولها لكم. نتمنى تاني تبارطاجيو القناة نتاعي مع احبابكم وصحابكم، هكذا باش يكبر التجمع. وان شاء الله في الايام القليلة المقبلة بعد ما تتفاعل القناة راح يكون غير جديد باذن الله. درك انا راني نخدم كما قلنا au fur et à mesure، ولكن من بعد ما تتفاعل القناة نتاعي راح يكونوا مسابقات وراح يكونوا هدايا قيمة بالنسبة للمشتركات اللي كما نقولوا حنايا وفيات ليا. هذه ماشي كذب، هذه هضره نتاع صح. يعني بزاف تاع الناس اللي كتبوا لي في les commentaires باللي حنا نهضروا نفس الحاجة، وبعد ما تتفاعل القناة نتاعنا راح ننساوهم. أتى رمضان للأكوان بشرى، فطوبى إن صبرنا اليوم أجرا، فهيا ننفض الأحزان هيا، ونبدي رغم هذا الكرب بشرى. أتى رمضان للأكوان بشرى، صبرنا اليوم أجرا، فهيا ننفض الأحزان ونبدي رغم هذا الكرب بشرى. فضيف قد أتى حق علينا بأن يعطى من التبجيل قدرا، وربي عالم أنا تعبنا، وربي عن هموم القلب أدرى. ويجزي الله من صبر امتثالا، رضوا وتبسموا يسرا وعسرا، نعوذ من الوساوس موهنات، لعزم عبادة سنشد أزرا. أتى رمضان للأكوان بشرى، فطوبى إن صبرنا اليوم أجرا، فهيا ننفض الأحزان هيا، هيا هذا الكرب بشرى. كما لله صلينا جميعا، له فردا أتينا اليوم سرا، سنصدح في البيوت بآي. Alors هنا جينا للسبيطار، راجلي دار la consultation تاعو والحمد لله خرجنا منه فرحانين، لانه راجلي اخيرا ما عندوش سرطان الدم. كنت هضرت لكم déjà على هذيك la mononucléose، ولكن الحمد لله ما تحولتش ل leucémie ولا سرطان الدم. اللهم لك الحمد دائما وابدا. هنا رحنا رايحين نضربوا دوره في Auchan نشريو شي صويلحات، وهنايا راني رجعت لداري. البنات الا انتبهتوا من قبيل في السبيطار كانت شميشه، وهنايا سبحان الله مبدل الاحوال، راهي طيح الشتا خيط من السما كما نقولوا حنايا سبحان الله. هنايا راني رايحة نكلاسي صوالح اللي شريتهم من عند Auchan. هنا شرينا، يعني ما كثرتش بزاف صوالح، شرينا فقط les fraises يعني للسهريه اللي راح نقسمهم على ثلاثة. راح ندير نص عصير، نص كيفاش يقولوا بالسكر، يعني راح نقصصهم، وحبيبات راح نرفدهم ليا. هادوك les vol-au-vent راح نديرهم des salés، يعني غدوه ولا بعد غدوه ما تحسيش واو كي كتب ربي. خليتهم على جنب. هنايا راني رايحة ندير les bricks بال crevettes، كنت déjà درتهم معاكم، ولكن معليش راح نعاود كما نقول حنا في الاعادة افاده. كاين بنات بزاف اللي ما يلحقولهمش les vidéos، مشتركات جدد تاني اللي دائما نرحب بهم، واللي مازال ما اشتركوش علاش ما تشتركوش؟ علاش ما تشتركوش؟ علاش؟ قولوا لي علاش، قولوا لي علاش. المهم كما اللي قلت لكم في بداية الفيديو، ان شاء الله القناة نتاعي بعد ما راح تتفاعل راح يكونوا كما نقول حنا صوالح جداد، مانيش حابة نهضر عليهم دروك لانه راني عادة مبتدئة. كما نقول حنا والهضره الخاويه c'est pas la peine منها. الواحد بعد ما تتفاعل القناة نتاعو ويرجع كما نقول حنا monétisée، هذه حاجة مفروغ منها، يعني كامل نعرفوها. راح يكون لكل حدث حديث. نوليو هنايا la farce نتاعنا. بعد ما شفتو حمست مليح هذاك البصل مع الزيت، درت عاود هذوك les crevettes، ما درتش الملح الا انتبهتوا، درت فقط الفلفل الكحل. علاش؟ لانه ال crevettes déjà مالحين. هنايا بعد ما دخلوا لهم شوية طياب هذوك les crevettes، هما déjà طايبين، فقست عليهم، قلت لكم قفزت عليهم، اللي ما راش غالبني، فقست عليهم زوج حبيبات نتاع البيض، يعني باش نزكيو la farce نتاعنا. وهنا في الاخير راح نقطع عليهم شوية تاع المعدنوس، راح نخليهم كما احنا رده ولا زوج فوق النار. من بعد راح نحيه، نخليه حتى اللي يبرد مليح مليح. علاش؟ خاطر شو كان نديرو la farce سخونة مع الورقة ولا مع الورقة نتاع الديول، يعني la farce راح تتقب لنا الورقة تاع الديول وما راحش نقدروا كما حنا نشكلوا la forme اللي نكونوا حابينها، surtout كي تكون سامسه ولا سيغار تكون شوية مزير. هنا la farce نتاعي راهي تبرد. جيت هنايا ال fraise نتاعي بعد ما غسلت له نحيت له هذوك الطربوش نتاعو اللي من فوق، حيت la part نتاعي. وهنا راح اول حاجة نحي يعني les fraises اللي راح نديرهم بالسكر. انا قسمتهم هنا على 4 لانه الحبة بسم الله ما شاء الله عليها كبيرة قداش. donc هنايا راح نقي هذوك الحبيبات نقسمهم على 4، هذا هو الشكل نتاعهم. راح ندير عليهم شوية تاع السكر، نغلفهم بال papier film، وراح ندخلهم الفريجيدير باش يطلقوا هذاك ال sirop نتاعهم. بالنسبة للعصير راح يكون ساهل، راح ندير فيه فقط زوج تاع les pots تاع الياغورت، زوج ولا 3 معالق نتاع السكر على حسب الكمية تاع les fraises اللي عندكم، وشوية نتاع les fraises. تاقت لك الأرواح يا رمضان، وهفت لشدو طيورك الآذان، وهمت سحائبك الندية رحمتان، فعشوشبت من فيضها الأزمان. تاقت لك الأرواح يا رمضان، وهفت لشدو طيورك الآذان، وهمت سحائبك الندية رحمة، فعشوشبت من فيضها الأزمان. تاقت لك الأرواح يا رمضان، وهفت لشدو طيورك الآذان، وهمت سحائبك الندية رحمتان، فعشوشبت من فيضها الأزمان. تاقت لك الأرواح يا رمضان، وهفت لشدو طيورك الآذان، وهمت سحائبك الندية رحمة، فعشوشبت من فيضها الأزمان. Alors ها هو السموثي تاعي بعد ما جهز، راح نحيه على جنب بعد ما نديرو في الكيسان ونخليه يبرد. هنا la farce نتاعي راهي بردت، راني رايحة نجيب les feuilles de brick نتاعي وراح نبدا نفورمي في السامسات نتاعي. ما نكذبش عليكم البنات، انا ما نحبش forme واحدة اخرى من غير يعني سامسه مثلث ولا هذاك ال rectangulaire يعني مستطيل. انا ما نقدرش نبدل la forme هكذا، انا ما تجينيش في بالي اني نبدل la forme، نحب يا اما مستطيلات يا اما مثلثات، هذا هو الشكل اللي نحبه. Alors هنايا راني نحاول اني نحي هذاك ال papier اللي يفرق بين الورقة تاع الديول وختها. donc هنا راه شوية يلصق لي، ما عرفتش علاش، et pourtant la date كما نقولوا حنايا مازالها بعيدة. هنايا درت تقريبا واحد 3 ورقات، راح نقسمهم على زوج ومن Alors كما شفتوا شويت اللحم يشوي هذوكم و les bricks نتاعي هما دوك راهم جهزوا بعد ما تحمروا. الله الله، هذه هي الطابله تاعي تاع الفطور. راني رايحة نصلي ونفوت نفطر مع عائلتي، من بعدها راح نفوت نطم معناتي. هنا البنات ما بقى لي نقول لكم الا تبقاو على خير، تهلاو في ريسانكم، تهلاو في حبابكم، ما تنساوش كلمة الخير خير من الدراهم. نعاونوا بعضياتنا وندعيو لبعضياتنا، ربي يعطينا ما يغنينا ويبعد البلا والشر علينا، ربي يرفع علينا هذا الوباء ان شاء الله ويرميه في البحر. انا ما بقى لي نقول لكم الا تبقاو على خير، تهلاو في ريسانكم، الى فيديو اخر في امان الله، سلام. أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد، وانتشت روحي وصار الدمع يجري، يا إلهي خذ بقلبي للرشاد. أشرقت نفسي.